啊，袂我当得使捌来捌来。أنا حما منها. بس زريق شو؟ هاي بس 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 بس. شو من عادة جاب شو يبغى؟ من عاد جاب شو يبغى؟ لمبة هاي. وي. شيء قلزون. الرابع قلزوني كتيه بده. يا قلزوني. اشكوده ختميه ونزان. أبي من شكري قلزوني ما كم قبات كم. هكي مارسيو جوار قلت. مارسيو هاد. مارسيو هاد أبني. هاد شنو بوش. خربت الكرو. خربت الكرو متى هذا يعني قلزونش خلكر شكري قلزوني خلكر هم قبات كم. فكين هاكي نقوم شكري. همش خراب كم كم. بمسائي بمن الحداد شنبه ما حداد شنبه عم مردونم كان 12 مال ولو كتن في حالي ما لو كما لو كما سني ما شاندي مال جيران اخوا كم شاب كان هنا تواليت كان هنا تواليت تواليتنا شاب بس فاقي منها بس فاقي شغل لا باخذ بيش جيلان بلا نكل خلاص خلاص. ها. Bakaya gidip nerede bu devlet, nerede bu devlet? Akşama çevirdi. İşimizi bozuyorlar ya. Merhaba, böyle çağır. Ama hava bu. ولا لا؟ هي مش عم خربتنا سرينا ما أبي يعني مش مرة خلصونا مش شكرنا. لا يعني يا. والله بالله يا. لا طلب دربات دربات ويا البارح دربات كان كان باقش بني برا دربات. شو ما باقش؟ أبو ده هاد شو بيميل هو ده. ولد خاني وده. بري نيجو. بري نيجو. بين ما شيء بود ساعدنا ساعة. فكي نهاجي وكس شيكي. هكذا يعني بني مارسو إن حتى ولي. حتى ديسمبر بري من حتى ديسمبر يمنعي. تحديدا ديسمبر. بالتحديد يمنعي. هاد أبي بقى. ما أعرف حموه. تجي أعرفه ما باقش كر. كيش فرش فرش. فين فرش فرش. هيدا مارسو دزلام جمار شاندني اختيار بير بفيركي ابقى لفزيون وباتون جمار وچه حال بكن امولو مغدور بنيم 12 مال مغدور بنين ما اف بلديه فيدك كالكوي وچلو بين يخدي اختياري انا هاتنن بقازمه وبفيركي وجمار قلفزيون افكن اف صبيف حتى هاولو الماء تيفا بوي مغر بانداي كم چلو بكن ابي كم مغدور مچوا بكن يعني. از باشه بگه فکر کارشه.